أهلا بكم. في هذا المقطع سنتعرف على الفرق بين au vu de و en vue de. Au vu de est une locution prépositionnelle. هي عبارة بمثابة حرف جر وهي invariable وهي غير متغيرة وتعني contenu après examen de si l'on considère. هذه مرادفتها وتعني باللغة العربية بالنظر إلى مع الأخذ بعين الاعتبار إذا اعتبرنا. وكمثال au vu de votre résultat نظرا لنتائجك nous avons décidé de vous convoquer en entrevue. قررنا دعوتك لإجراء مقابلة. مثال آخر au vu de cette situation il est préférable de changer la conduite. بالنظر إلى هذه الوضعية من الأفضل تغيير السلوك changer la conduite. أما بالنسبة لي en vue de فهي كذلك locution prépositionnelle أي عبارة تلعب دور حرف جر وتعني dans l'intention de faire quelque chose afin de dans le but de pour. وتعني بكل بساطة بقصد القيام بشيء ما من أجل بهدف. وكمثال il a vendu tout ce qu'il avait en vue de partir faire le tour du monde. باع كل شيء باع كل ما يملك من أجل بغرض بقصد الذهاب للقيام بجولة حول العالم. partir faire le tour du monde. مثال آخر nous avons fait un plan en vue de faciliter le travail. لقد وضعنا خطة لجعل العمل أسهل لتسهيل العمل من أجل بغرض قصد جعل العمل أسهل. وكما تلاحظون أصدقائي فإن en vue de vue تأخذ عكس au vu de.